مسئله دیگری که در اینجا برای من سوال دادن، مسئله ای که وقتی که زنک حیض می شود، مثال بیماری ماهانه دارد، وقتی که شما بیماری ماهانه می شوید، مقصد شما باید روزه هاتون نخورید. مثال کمترین امو بیماریتون 3 روزه، اکثرش 10 روزه. همین مدت در چند روزه که بیماریتون دوام داد، روزه هاتون بخورید، بعد رمضان همین قضا بدارید. اگر روزه هم بگیرید گناهگار میشین و روزتون درست نمیشه. یا مادرایی که فرزند تولد کردن تا همو عادتی، همو مثال نفاسی که میگیم، همو یعنی منشوی خون اگر در شما نباشد، شما روزه گرفتن در حق ندارید. بسیاری مادرها از من سوال کردن که اگر در همین ماهی رمضان مثال تبلتکه ها هست که میخوریم، همو بیماری ماهانه را نمیشیم، برای کمی روزه ها میگیم پر روزه بگیریم، آیا همین درسته؟ درسته. اگر به شرط بینید که در سلامتیتون زیان نداشته باشد، شما از همین تبلیغات استفاده برین و پیشگیری مثال همون بیماری ماهانتون کنین تا روزه را با پرگی مثال گرفتن در این ده هم شما حق. سوال دیگری که آمدن گفتن در چشم دارو چکاندن، در چشم دارو چکاندن برادرها و خواهرای عزیز روزه را نمیشکند. ایرا مقصد هم مانندی سرما گفتن. اگر هر کسی که در این ماه مبارک سرما میکند، ولی سرما اصلا سنت پیامبرمان است، پیامبرمان هم در چشماش سرما میکردن و خواهرای ما برادرای ما وقتی که سرما میکنن، یعنی اون سرمایی را که زنها در چشماشون میمونن که از ظاهر از بیرون هم نمایان است، این طریق برای مردها نیست. سرمایی که مردها میکنن از داخلی مقصد اون پلکای چشم سرما میکنن، اون برای همون حتی پلکی چشمم و مقصد دوایی هم هست. از این لحاظ یعنی هر کسی که دارو میچکاند میگد مثل همون است. حتی اگر همون سرمایی که ما در درون چشم میمالیمش، حتی دهن مونه اگر رنگش به دهن مونم که بیاید، وای روزه ما را نمیشکند. همین چشمم به مثال همین است. گوشم برادرای از نظر علم آناتومیا امروز اثبات شدگی است که اگر همین پرده گوش کفیدگی نباشد، همون دارویی که در گوش میچکانند وای هم روزه را نمیشکند. لیکن پرده اگر شکافته باشد، شکاف شدگی باشد، همونجا دارو به حلق رفتن امکان دارد. لیکن همین جمع دیدن در کار، اگر به شرطی که همون دارو مقداری باشد که دیگر به معده را نرود، همونش هم برادرای عزیز روزه را نمیشکند. آیا گفتن بسیاری در همین رمضان مردم دلشوراب میشود، قی میگیم، یعنی وقتی دلش میشورد میگرداند. اگر همینجا از پیش خود گردانید، یعنی آنقدر پرتافت که دهنش پر شد یا از او دا بیشتر پرتافت، از مثال خودش مجبور نکرده باشد، روزش نمیشکند. لیکن خودش مجبور کرده و خوردگیش اگر پس بگرداند، اینجا روزش میشکند. مقصد در یک روز روزه میگیرد، قضا مقصد بعد رمضان در یک روزش روزش الکی میشکند. خب اینجا سوال شده است که فرضیت روزه را، یعنی کی بر مردم مسلمان همین روزه فرض گردید. فرضیت روزه از سال 2 هجرت بود. 2 سالی که پیامبرمون مدینه آمدن، یعنی بعد 17 یا 18 ما میگد، این روزه بر جمیع مسلمان ها فرض شد. اولین روزه را که مسلمان ها گرفتن، برادران عزیز و گرامی، این با 26 ماه فوریه 624 میلادی که روز یکشنبه موافق میاد، به همین راست آمدگی بود که پیامبرمون تا آخری عمرش 9 بار روزه گرفتن. یعنی همین بعد 9 بار روزه گرفتن، حضرت دیگر عمرشون به 63 رسید و از دنیا گذشتن. همین 9 سال روزه داشتنش 5 سال همین 29 روزی گرفتگی است و 4 سال همین را 30 روزی گرفتگی است. خب
саволи дигар да мегзарем. дар ҳамин моҳи рамазон суол додан ки хӯрдани тухм ё акарачка ё калбаса ё ролтон, хоб оё ҳаминҳо мақсад дуруст аст ё нодуруст аст? албатта дурустанд. ҳар чизе ки агар ҳалол бошад ягон боке надорад. инҳоро хӯрданшон албатти ба албат ҷоиз ва дуруст аст. бисёре аз бародаро мақсад дар бораи ҳамин ролтон меган ё дар бораи калбасаҳо меган. аслан бародарои азиз, он чизе ки гӯем барои мо эътибор дорад ҳамон таркиботи ҳамонҳо ҳаст. дар таркиботшон, дар саставшон агар ягон чизе аз ҳаром, аз шубҳа чизе набошад, вай мақсад иҷозат аст ки мо ӯро тановул кунем. шумо як мисол, мақсад ҳамин бозори гӯштфурӯшӣ мерен, гӯштхарӣ мерен. дар ҳамон ҷо мақсад мардум дар пешаш гӯштҳои тайёр доранд. мо чӣ медонем ки ҳамин гӯштеро ки ҳамин инсон мефурӯшад, ҳамин мақсад аз бо кадом роҳ кушта шудааст? ё ҳамин гӯшти мақсад ҳалол аст, ҳаром аст? мо намедонем. мо ҳамон вақт барои мо эътибор аст ки ҳамон гӯштфурӯш мегӯяд ки мақсад ман мусалмонам, ё мегӯяд ҳамин гӯште ки ҳаст албатта ҳалол аст. сухани ҳамон барои мо эътибор аст. аз ин лиҳоз хӯрдани инҳо ҳам агар он чизеро ки пештар гуфтам аз заминҳо агар холӣ бошад ҳеҷ боки надорад. як нафаре савол карданд ки мақсад оё ҳамин ақидаи шиъаҳоро мешавад ки мо дуруст гӯем? яъне нафарҳое ки пайравӣ аз аҳли ташайюъ мекунанд ё ин ки ақидаи аҳли ташайюъро қабул доранд, оё мешавад ки мо ҳамеро дуруст гӯем? албатта бародарони азиз, ин намешавад. ва ақидаи аҳли суннати валҷамоа аз ақидаи аҳли ташайюъ гӯем байни замину осмон фарқ дорад. аз ин лиҳоз ҳеҷ вақт мо бародаро хоҳарои азиз, тавсияи мо гӯем ин аст ки ҳеҷ гоҳ аз ин ақида шумо пайравӣ накунед. ҳеҷ гоҳ агар шумо хоҳем ки пайғамбари нозанин аз шумо розӣ бошад, аллоҳи меҳрубон аз шумо розӣ бошад, ҳамин роҳеро ки мо интихоб кардем, ақидаи аҳли суннати валҷамоа, хоҳ чӣ ҳанафӣ бошад, чӣ моликӣ бошад, чӣ ҳамбалӣ бошад, чӣ шофиӣ бошад, хоб инҳо хоҳаро бародарои азиз ҳама ақидае ҳастанд ки аз қуръон ва аз ҳадис ҷамъоварӣ шуданд. зин лиҳоз ман шуморо алалхусус мардуми тоҷикистоне ки ман ҳар гоҳи сафарҳои берунам доштам, дарунам доштам, доим тавсияам ҳамин аст: аз пайравии мазҳаби имом абу ҳанифа ҳеҷ гоҳ ягон ваҷабам берун нашавед. иншоаллоҳ ҳамин имом шофиӣ, ҳамин имом аҳмади ҳамбал, ҳамин имом молик, ҳамаи инҳо бародарои азиз ва гиромӣ дӯстдорҳои имом абу ҳанифа буданд. инҳо ҳатто худшона дар илм, дар тақво доим поёнтар аз абу ҳанифа нишон медоданд. зин хотир ман ба хотири он не ки ман таассуб дошта бошам, ба хотири оне ки худи азизову бузурго худ қоиланд ки мо дар фаҳмишу, дар илму, дар тақвову дар ҳама ҷиҳат аз абу ҳанифа мо поёнтар ҳастем. ин бузургӣ онҳоро нишон медод. зин лиҳоз пайравӣ аз ин мазоҳиби чоргона бародарои азиз бениҳоят хубтар ва беҳтар ва лозимтару даркортар аст. ҳеҷ гоҳ аз ин ақида пайравӣ. ман замонҳои хатиб будум бародарои азиз, ҳатто дар кӯлоб дар ҳамон минбаре ки менишастам меомадум, гоҳ-гоҳ дар зераш мактубҳо меёфтум. дар мактуб вақте ки ман аз абубакру умару усмону ва аз абу ҳурайраву аз инҳо вақте таъриф мекардум, тавсиф мекардум, дар ҳамон коғазҳо дар нисбати ҳамин бузургҳо ҳақоратҳо менавиштам ки мақсад ман ҳамонро хонуму табиату мақсад хира шавад. лекин табиати ман хира намешуд, балки ман паноҳ талаб мекардум ва ба мардум мефаҳмондум ки
دادرای عزیز این راه را انتخاب نکنید که شما در راه کفر زلالت رفتید. از این لحاظ حتی در روسیه هم که بودم ما با یک اهل شیعه هم بحث و مناظره شدیم. حتی دیدم که در اونجا هم از همین تاجیکای ما، ولی بعضی هاش در زندانن، از همین تاجیکای ما رفته در همونجا مردم ترغیب و تشویق با شیعه کردگیان. از این لحاظ از تاجیکا علال خصوص بسیار خواهش دارم در همون مکتب‌ها، علال خصوص مکتب‌هایی که در تهران و در قم و در دیگر منطقه‌هایی که هستند، حتی عالم داریم در همین تاجیکستان حاضر زنده و حیات است که خودش میگد که من نفرهای را در همون شهرها هم صحبت شدم که اونها گفتن که ما اکامی عقیده را قبول کردیم و دیگه تاجیکستان که رفتیم همین عقیده ما پوشیده نگه می‌داریم، یعنی اینا ما آشکار نمیکنیم که ما همین خیلی عقیده داریم. این عالم با شنیدگی من میگه من گفتم که این عقیده را باید شما نمیگرفتین و حتی در تاجیکستان هم که باشین این عقیده را پوشیده نگه ندارین، بلکه از این عقیده بیزار باشین. شما همون عقیده امام ابو حنیفه را بگیرین. زین لحاظ هر کسی که در این اعتقاد هست، من همچو یک برادر مسلمان، من همچو یک فهمیش و درکی را که از قرآن از حدیث کردم، برای شما مراجعتم همین است که داخل نشوین در این عقیده و در این راه که شما فردای قیامت البته به البته پشیمان میشوین، زیرا این راه بسیار راه خطرناک است. راهی هست که فقط یک مذهبی هست که یک راهی هست که فقط حقارت میکنی، فقط باید تو در داخل حقارت باشی. زین لحاظ یک مذهبی ساخته است. این اصل شگیری اگر همون عبدالله ابن سبا یهودی رو تشکیل کننده انا همین عقیده اهل تشیع هستند. من در این بابت سخنهای زیاد دارم، ولی این قدر گفتنیم که برادرها و خواهرای عزیز هیچگاه فرزندار احمد دیگر مراجعت من به دیگر که مثال خداشونه وهابی میگن یا سلفی میگن یا ترغیبی میگن یا تشویقی میگن یا انا برای ما آمده است. لیکن میخواهم باز انشاءالله برای شما در هفته های آینده، یعنی ارادم همین است که باز در همین جمعه که در پیش آمده ایستاده است، همین ساعت 9 با وقت دوشنبه باقی مانده سوال های شما را من جواب گویم و با سوال هایی که تا این زمان به من میرسد انشاءالله برای اینهاش هم برای شما جواب میگردانم. خداوند همه شما را نگهبان باشد. و امروز بسیاری خواهرها و برادرها و مادرایی که از این تاجیکستان من در زنگ میزنن میگن که در حق فرزندامون دعا کن که در غریبی هن و مردم مقصد در یک حالتی بسیار ترسن که مبادا فرزنداشون مبتلای این بیماری نشوند. خدای مهربان ما دعا میکنیم که الله مهربان تمام این فرزندای ما را، تمام مردم ما را در حفظ امانش نگهبان باشد. از این دردها خدا نجاتشون تید. بازم تاکید میکنم برادرایی که علاوه خصوص در این ماه مبارک شما برادراتون دستگیری میکنین، از مالهای زکاتون اونها را تامین میکنین، خدا باز هم مالهاتون زیاد گردانه، باز هم در پناه رحمت اسمتش نگهبانتون باشه. و همچنان شما هم دعا کنین که خدای مهربان این تاجیکستان عزیز ما را هم که چقدر باور کنین زیباگی ها، چقدر انشاءالله خوبی ها روز به روز در این ملک ما زیاد شده، خدا هم باز هم از این زیاد گردانه و این رهبر ما را و این نفرهایی که در آبادی این دولت، در پیشروی این دولت برای بهبود این مردم خیلی خیلی باور کنین چاره‌جویی ها میکنن تا که این مردم از همین مشکلات باشد، سختی باشد، خلاص شوند. خداوند همیشه در پناه رحمت اسمتش نگهبانشون باشد. خداوند همیشه این ملک ما را همین حاضر آرامی و تینجی که بهترین نعمت است که ما را فرا گرفته است
که آزادانه برادران عزیز در خانه یکدیگر میریم میشینیم صحبت هامون میکنیم، همچنان مقصد در بیرون ها آزاد میگردیم. شکر الله مهربان میکنیم که خدا این نعمت در ما برقرار و بردوام نگه دارد و خدای مهربان ایمان هامون کامل کند، محبت و اخلاص هامون به دین خدا باز زیاد کند و این توفیق ماه مبارک روزه داشتنش بر یکایک ما و شما نصیب گرداند. السلام علیکم و رحمت الله و برکاته.